محمد و آل محمد تمام مرحومین و مرحومات جنت کے اعلی مقام نصیب فرما
والا باغیان دے گھراں تے اپنی خاص رحمت منزل فرما مولا انہاں دے مال جان وچ رس کے اضافہ فرما مولا انہاں دے کاروبار وچ خیر برکت عطا فرما صلی محمد و علی محمد انہاں دی توفیقات خیر اضافہ فرما الہی با صلی محمد و علی محمد جتنی بھی مومن بے اولاد ہیں اولاد میری عطا فرما بالخصوص بھائی فاطمہ علی اور مولوی خادم میرے چاچا مولا واسی محمد و علی محمد پابند ہوئے مولا جناب شہزادے علی سرزا واسا انہاں نو زندگی والے ماتم قدرت عطا فرما صدقہ محمد و اہل بیت محمد جتنے بھی مومنین حاضر ہیں یا غیر حاضر ہیں تمام تے دینی مقاصد مولا پورے فرما مولا انہاں کھڑا ہوتا کہ ہمیں ہمیشہ شاد و آباد فرما جو جو انہاں دے نیک مقاصد ہیں مولا پورے فرما الہی اس ذکر دا صدقہ ساڈے گناہ معاف فرما ساڈے بار میں آقا امام آخر الزمان امام محمد مہدی علیہ الصلوۃ والسلام دے ظہور وچ مولا تعجیل فرما مولا سانو مولا دی زیارت مشرف فرما سانو اس قبر بنا کے سنا دی زیارت کر سکے تمام تر دعاواں دی قبولیت دے واسطے پلو سید لال پاواز غلام صلوات اللہم صلی اللہ علیہ وسلم محمد جناب کے سامنے مصور غم سخت رہے بیٹھ جناب ذکر غلام عباس کا صاف ذکر محمد و آل محمد بن فرمان گے دوبارہ اعلان ہے جتنے ملام والی آواز سماعت فرما رہے ہیں اپنے اپنے بیمار مومنین دی شفا واسطے صلوات مل کے پڑھو سارے حضرات اپنے اپنے مرحومین دے بلندی درجات دے خاطر آواز بلند صلوات سارے برویں آقا امام زمانہ قائم آل محمد دے ظہور دی خاطر صلوات جواب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانت خاندان سادات صلوات مل کے پڑھو تو ابتدائے مجلس سے جتنا قبلہ صاحب نے ٹائم مینوں آکھیا ہے میں اپنے ٹائم دے اندر ہی زیادہ تجاوز دا نہیں زندگی دا معمول ہے اج تائیں کبھی اپنے ٹائم تو تجاوز نہیں کیتا
کیونکہ وقت وہی ہوتا ہے جڑا آل محمد دی بارگاہ وچ ملے۔ تو سب سے پہلے دعا ہے، کیونکہ یہ مقام قبولیت ہے، جیڑا بندہ بھی دل اپنے نیک حاجات لے کے آئے میرا مالک جڑیاں حق شریعت مولا انہاں دیاں پوریاں فرمائے۔ جڑے بے اولاد ہیں جویں کہ میرے تو پہلے مولوی صاحب نے فرمائے ہیں، جتنے بھی مومن سارے دے نام دی ضرورت نہیں، بے اولاد ہیں واسطے میری سائن دی اس اجڑی چھوڑی دا جڑی شام دے زندان وچ خالی بستر تے ہاتھ مار کے آکھیا اکثر قسمت والیاں وہ ماون جڑیاں پتراں نوں رج کھیڑے دیاں، میرا پتر میں تو تینوں رج کے کھیر نہیں پیوایا، وہ سائیں دی اجڑی ہوئی چھولی دا صدقہ مالک اولاد نرینا نال آباد شاد فرمائے۔ بانیاں نے مجلس دی جڑی خلوص نیت نال سب سے ماتا بچھائی ہے، خرچ اخراجات نظرہ نیازاں آل محمد دی بارگاہ وچ مالک عبادت شمار فرمائے۔ او ویڑے وسدے رہاں او جائی وسدیاں ہیں جتھے مظلوم دی سب سے ماتا بچھائی ہے، بس زیادہ نہیں تاڑیاں اکھیں چنجوتا رہیں رومن نصیب کی گل ہے، یہ کوئی پڑھن والے کی قابلیت نہیں، یہ میری اس عالیہ سائن کی کرم نوازی ہے جیڑی 18 پھیراواں کی بہن آئی تے آپ سکری ڈر گئی ہے پھرا دے رومن واسطے تے رومن کسے نہیں دیتا۔ ابو بصیر آیا کھلے مولا دی خدمت میرے چھویں آقا امام جعفر صادق دی خدمت، عرض کرتا مولا اج فلاں مقام تے مجلس پہ یمنی آئی، مولا اسی اس مجلس وچ نہیں آیا، دوڑے فضائل سنے دوڑے مصائب سنے، مولا اے فرماؤ جیڑا اس سب سے ماتم تے گیا ہے تے دوڑے ذکر چھائے کے تے دوڑے مسائل سن کے روندا رہیا، مولا اس واسطے کے حکم ہے؟ میرے چھویں امام فرمایا ابو بصیر جیڑا مجلس چھائے کے روندا رہیا ہے اسی 12 تے 14 اس دی جنت دے زمانے ہاتھ جوڑ کے دا مولا ابو محمد ہی میرے نال آئی، میں بیٹھا رہا ویدا رہا مولا اور رونا تو ہے کوئی نہ، سرکار فرمایا اسی اس دی بھی شفاعت کر سکاں، مولا رونا تو ہے کوئی نہ، سرکار فرمائے میں بھاوے نہیں رونا آ کر سکاں۔
باقر دے باب دیت فرمائے میں پوپی امان تھک پوسیں پتر دا موں چمکیا دیئے میرا لال ہون میں کھڑو من دی آتی بن گئی پتھر دے نال گل نہیں تے مسائل وچ کدی کسے نال اونجن والی گل نہیں کیتی جیڑا آ گیا ہے وہ عبادت واسطے ٹورا ہے بلکہ اتنا ضرور آتا ہونا مجلس جسے مسائل پہ پڑھیندا ہوئے آسے پاسے نہ ڈٹھا کرو ہو سکتا ہے بتا کسی دے پاسے نال رات رو منا لایا بیٹھا ہوئے میرے مولا دی آواز آئی پھپھی اماں تھک پوسے ویکھ کے آئی سجاد بچڑا ہوں میں کھڑو من دی آدی بن گئی ہاں میرا مولا دربار جائے ہاں لائن کیوں سدے اس کمینے دی آواز آئی کہہ دی اس زندان چک بچی ہے جڑے ایڈے درداں دے بھرے او وین کریں دی اس دے وین تو میرے شام دے لوگ تنگ ہیں میری شام دی نگری حل دی ہے اس دے چپ چراون دا انتظام کر ٹھٹیا بھائی میرے مولا تے فرمائیں نو بے غیرت رون دی تو اپنے بابے نے تے بابے نو نے رون دے دے کوئی کا یا کرو جس دے سامنے بابا کٹھا ہوئے اس دی بھین کوئی آرام آمد اے لائن ویکھ کے ادے چپ کراون دا انتظام کر جے تیری بھین چپ کر جائے روے نہیں سیدا دا ایک طریقہ ہے میں زامن ہاں کہہ دی کیڑا اس ویلے میرے امام دی آواز آندی ہے میری بھین بابے واسطے اداس تے میں بابے دا سر چدے تے جس ویلے بابے نو ملسی مت نہ ہو سی نہ رو سی سر ملے شریف آؤ میرے مولا نے کڑیاں والے ہاتھوں سے بابے کا سر چڑھایا بابے کے تسے لباں سے بوسا دے کے یہ کو جا کے بابا بیمار پتر کا سلام ہو رہی تسے لب ملن تے آواز آئی ہو میرا کنڈیاں تے ٹرن والا بچڑا دسا بازار دربار چپیاں درندے کیویں گزری بابا میری نب گئی ہے سکینہ چپ نہیں کرتی بابے دا سر لے کے ٹر پے بس دا انتظار مکا چھوڑی بالکل نیڑے آ گیا دو بہن سن لو دروازے زندان تے جیسے دے پا کے بابا کھڑے نہ تے دروازے تے ہتھ رکھیا دروازہ بھاری نظر آیا فرمایا کون ہے ہولے ہولے آواز آتی ہے سجاد پچھڑا میرے ہوندے ہور کون آ سکتا ہے میں تیری درد ماری پھپھیاں دسا میرا پتر کیوں سدیا نے میرا امام فرمائیں پھپھی اماں کمینہ پیادا سکینہ نو آکھو جو اچے رین کر کے نہ روئے میں بابے کا سر لے آیا میری بھین کتھے میری سائیں دی آواز آئی میرا پتر سجاد میں ویکھ رہی ہاں ہنے زندان اٹھاں دا سرانا بنا کے سم گئی جیڑی ہر ویلے بابے روندی آئی میں گوا دیو بی بی نو نیندر آ گئی سی ایویں زندان نے اٹھاں دا سرانا بنا کے سوتی پئی آئی آواز آئی پھپھی اماں میری بھائی جگاؤ آواز آئی سجاد بھائی تیرے سے جیے بھائی نو آپ جگاؤ نہیں میں تنیت نال نوکری دیونی یہ نہیں ویکھنا جو تساں تھوڑے ہو یا زیادہ کیونکہ میرا ایمان عقیدہ ہے جتھے ملوم دی پھوڑی وچ دیے مدینے والے آپ ٹوراں دے آواز آئی سجاد بھائی نو آپ جگاؤ نہیں میرے مولا اتھے آئے جتھے بھائی اٹھاں دا سرانا بنا کے سکتی ہوئی آئی ایویں بھائی نا سر چارا جھولی اچ رکھے ایسا دیوال اچ کنگی کر کے آ دنوں میرے کنڈے کڈن والی بھائی جا گیا بھرا ملن آئی اللہ گواہ میری سائن نہیں جاگی ہن ویکھ کے آ دن سکینہ جا گیا نت اداس سائیں بابا ملن آ گئی اللہ گوایا جائے لفظ نہ مکے میری سائن دیاں دوہیں بائیں بھجیاں نے آواز آندی بسم اللہ اجڑی دا بابا دین گل لا میرے امام فرمائے من سکینہ بائیں نہیں بدھا اج جھولی بدھا بابے دا سر ملن آئے اللہ جانے دھیاں لے او کیویں برداشت کر سو دی
اللہ کرے انشاءاللہ برداشت کر لو جڑے وین کیتے پہلا وین کر کے آ دیے بابا تیرے ٹر ونجن تو بعد میں مٹھیاں تے ودی سمسیاں دوجا وین کر کے آ دیے بابا تیرے قاتلاں دیاں دھیاں نرم بستر تے سوتیاں میں نیندر نہیں آندی ہن کیویں برداشت کر سی جڑا تیسرا وین کیتا بندے اوکھے برداشت کرے نے اس ویلے ویکھیا دیے بابا ڈسا تیریا رگاں تے کٹیاں اجائے لفظ نہ مکے یا روح پرواز کر گئی میرے امام نے مٹھے پائیں دیا لفظاں ویکھیا دن پھوپھی اماں جلدی آؤ میری سفراں دی سنگتن مر گئی اور رومن والے شریفوں میرا امام پر پی آئی فرمائے نن کمینا من ترے دیا دا پانی کٹھا دے سکینہ دی میت کام گئی لا پیل دے آنتے اولے اولے بیا دی آئی ڈاڈی میرے منہ تے پانی نہ پائے میرا بابا تسا ٹوریا احسان جناب ذاکر غلام باسٹر تو صاحب ذکر محمد وال محمد بیان فرما احسان جناب انسام نے مصبر گا جناب مولانا خادم حسین جعفری صاحب شیخ برا ذکر محمد وال محمد بیان فرما گئے اور انہ تو بعد حافظ نادر عباس کلوت صاحب اپنے یا ذکر محمد وال محمد بیان فرما گئے اور انہ تو بعد جناب قلب کو سرافتی صاحب ایک ایران سماعت فرما لو کل بھائی محرم ہے دو چک وچ مجلس سزا ماتمداری ہے مشہور و معروف لوہے خان علی جون لوہے خانی کریں گے جناب کے سامنے مصبر غم عکاس سے غم مبلغ اسلام جناب مولانا خادم حسین جعفری صاحب ذکر محمد اور محمد بار بار یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت ابن الحسن العسکری علیہ السلام یا محمد و یا علی و انتما کافیان فکفیان و انتما حفظان فکفزان و انتما کامیان فکلیان یا کشف الکرب امواج الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بے حق حقیق الحسین یا ابا الفضل العباس یا غیاث المستغیثین اغثنی یا غیاث المستغیثین اغثنی یا غیاث المستغیثین اغثنی بے حق جناب سیدہ سلام اللہ علیہا اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہ و صدر اللہ قدر درود بر محمد و آل محمد اللہم دعا ہے خالق پنجتن بتبصر پنجتن باغ اس صف ازا اس امام باندانو تاکہ احمد والا آباد رکھے بانیان مجلس احالیان سلکی ٹی بی جنا جنا اس پاک ذکر واسطے جس طرح دی بھی معاملہ اس حلی اندر مالک تمام دی قبول اور موجود فرمائے مالک تمام میرے اس کے اضافہ فرمائے مومنین مومنات دس پاک مقام قدرایا مخدوم ہے کون ہے مادر حسنین ولی پاک موزم حسین اپنی بارگاہ اس کو بول فرما دیا میرے سمیت مدا خان ذکر آل محمد کرن گے یا کر گئے وارث زمانہ شاہد شاہ کون مکان امام آخر زمان سرکار ساڑی حاضری اے نوکری اپنی بارگاہ اس کو بول فرما دیا ساڑا کچھ رہا ہے تمام دا تمام وقت بندگی شمار ہوئے شغل شمار نہ ہوئے میرا مولا تینوں اپنے عزت و جلال کا واسطہ
तेरी अजमत कमाल है, तनु पाक इमाम हुसैन अलैहिस्सलाम दे पाकीज़ा खून का वास्ता है, ज़हूर इमाम मुस्ता जी फरमा ज़ियारत वली असर नसीब फरमा, मेरा मौला सानू सारयां नूं उह मारफत अता फरमा, आज़ादारी की हकीकी रूह अता फरमा, मेरे मालिक साडियां ओ खतावां ओ लंगशां नूं माफ फरमा, जो साडियां दुआवां की कबूलियत दे रस्ते च रुकावट, मालिक दे ज़हूर इस्ताजीब फरमा, और मौला जैसा उचाम सानू वैसा आज़ादार बना, जैसा उचाम सानू वैसा नमाजी बना, जैसा उचाम सानू वैसा मोमिन ते मुत्तकी बना। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आल मुहम्मद। नारे तकबीर अल्लाह, नारे तकबीर अल्लाह, नारे रिसालत या रसूल, नारे रिसालत या रसूल, नारे हैदरी या सलाम, नारे हैदरी या हुसैनियत जिंदाबाद, हुसैनियत यज़ीदियत मुर्दाबाद, यज़ीदियत अहले बैत दुश्मन दिलानत, दरोद मोहम्मद वाल मोहम्मद, अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद वाल मोहम्मद। जड़े जड़े भी इस बस्ती से और बानियान दे जमी मरमूमीन नाम बनाम मालिक बेहतर जान दे तमाम दे दरजात मौला को अल्लाह फरमा। मेरा इलाका मेरा घर है, लंबी मजलिस का प्रोग्राम है क्योंकि मेहमान ज़ाकिरीन काफ़ी तादाद तशरीफ फरमा है, तो मेज़बान का कम है कि मेहमान दे मेंबर जल्दी हवाले कर दे। इजाजत हो गए जब तक पाक शुरू करनी है, बस अपनी जुबानों में तफर मोहतर फरमा लो तो बाबा से बोलो सलवात पढ़ लो अल्लाह सुने। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الذي نبر قلوبنا بلا حسين وانظر मारफत वाले नसीब फरमा, मारफत इमाम आगाज़ मजलिस है और कतन दिल से ख्याल करी आए ही नहीं जो मजलिस का आवाज़ है बंद कि मैं सुनूंगी, क्योंकि मेरा गीत है कि जितने सब इमाम बादशाह की मस्ती है बिजती है उतने सब वारिस मौजूद होते हैं, और मैं अपने वक्त इमाम हाजिर नादर समझ के
یہ نماز مبدت ادا کرنے لگا، کیونکہ یہ نماز ہے اور نماز اس کوئی کوتا نہیں، نہ اللہ نو قبول ہے نہ سنیاں نو قبول۔ پاک پیغمبر دا فرمان میں تھوڑے سامنے پیش کی جائیں، وہ زبان جو اللہ دی وحی دے بغیر حرکت نہیں کرتی، جس دی صداقت دی گواہی اللہ قرآن اس فرمائی، وما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا۔ میرا حبیب اس وقت تک زبان حرکت ہی نہیں دیندا، توجہ میرے نال پاسے رکھو، جب تک میں اللہ اس تے وحی نہ کراں۔ اس دا میں ترجمہ میں کرنا، جو اللہ دی وحی دے بغیر ایک زبان حرکت نہیں کر دی، بلکہ اگر ان جاتا تے غلط نہیں ہوئے گا، بھی اللہ دی وحی اس وقت تک نہیں آتی جب تک محمد مصطفیٰ دی زبان حرکت نہ کرے۔ اے دریا، ایک چھوٹی جی گل کر کے میں موضوع لے پاس آنا۔ حضور فرمایا نا، میرا پہلا بھی محمد، درمیان والا بھی محمد، آخری بھی محمد، اسی سارے دے سارے ہی۔ بڑا سونا لفظ ہے بولو، سارے دے سارے ہی، یہ نام اللہ نو بڑا پیارا ہے۔ اللہ ایسا نام اتنا پیارا کیتا ہے جو جدو بھی زبان کو بندہ ادا کرے تو دو میں ہون ایک دوجے کا بوسا لگ جائے۔ محمد یہ نام جناب ابو طالب رکھے ہیں، اللہ نام احمد رکھے ہیں، ابو طالب کے رکھے ہوئے نام نا اللہ کلمہ جاری سے کیتا ہے، بڑا پیارا نام ہے۔ اے دریا، یہ سارے کے سارے ہی محمد۔ بڑی اوکھی جی گل ہے، وہ دریا گوزش بند کرنے والی گل ہے، مولوی خاطر ہم 10-15 منٹ میں اس مکمل کرنی ہے۔ چلو ان شاء اللہ مذاکرے کا حصہ ہے، کتنے گھنٹہ ڈیڑھ گھنٹہ 10 منٹ بھی ہلے جلسے کا آغاز ہے، یہ گنجائش ہوتی ہے پہلے بندے کو پڑھنا ہو، یہ آخری بارے ہوں جب پتا ٹائم کے ٹائم بڑے ہوں گے۔ کسی گھر پتر جان کو تم شفا دے، بھائی مالک تیری والدہ نے شفا دے، تو دوست ہوئی ہو تو مبارکباد دیوان واسطے جاوے، دکل باپ کرے دستک دے، بوا کھڑکاوے، اندر اس بچے کا باپ نکلے، تو وہ دوست بھائی منشاہ کو مبارک دے، بھی شکر اللہ تینا پتر ہوتا ہے، مبارک ہو جنا کو نہیں مالک سب ہوتا ہے۔ تو چھوٹا ٹھیک ہے خیریت نہ لے، تو اس بچے کا باپ ناراض ہو جائے کہ نہیں انہوں چھوٹا بھی نہ آکھ بچہ بھی نہ آکھ، اللہ میں نے ڈاکٹر دیتا ہے، میرے گھر جڑا ہے یہ ڈاکٹر ہے، ڈاکٹر جو بیٹھے تھے میں گل شروع کی تھی، میرے ذہن سے گل لگی تھی میں کر لوں، یہ ڈاکٹر وہ بندہ ہنسے گا بھی دماغ چیک نہیں بابے کا، پھر دنیا سے آیا ہے کہ پتہ نہیں اس گل کو کی بڑھنا ہے، تو اس آگے ڈاکٹر نے ساتھ کہ ڈاکٹر نے لگا جی میرا ارادہ ہے یہ پڑھاوا گا ڈاکٹر بناوا گا، یہ ہوں میں ڈاکٹر آتا کس ڈاکٹر بننا ہے۔ وہ کئی بندے بالا لوگ جمتے حاجی بھی آتے ہیں، وہ سچی مچی پھر حاجی ہو جاتے ہیں، آپ صاحب ایویں ٹھیک۔ وہ بندہ چلا گیا، 10-20 سال بعد دوبارہ ملیا، ہوں حالات بدل گئے، ادو وہ باپ بھی جوان آئی، وہ دوست بھی جوان آئی، 25 سال بعد وقت تبدیل ہو گئے، داڑھی چٹی ہو گئی، بزرگی آ گئی، اس پھر بوا پڑ گیا، اپنے باپے نے نکلے باہر ملے، دوست خوش ہوئے بڑے، وہ دوست خوش ہے کہ ڈاکٹر صاحب کا کیا، وہ ہوں جڑا میزبان آئی وہ پریشان ہویا کہ ڈاکٹر کہڑا کی گل پہ کر، اس نے کہا جڑا 5 سال پہلے تیرے گھر پتر پیدا ہوئے، تو میں آتے ہیں کہ بیٹا چھوٹا کاکا کیسا ہے، تجھے کہا انہوں بچہ نہ آگو تو ڈاکٹر ہے، وہ ٹھنڈا صاف آیا بابے نے انہوں کہا کی کرا، میں بڑی کوشش کی تھی جو یہ ڈاکٹر بن جائے مگر یہ نالائق ہے، یہ کچھ پڑھے ہی نہیں، تو جڑا میں ڈاکٹر بنانا چاہ رہی وہ اس ٹائم مستریاں مگر دابڑا چاہیے،
گھر سنان دا کو مقصد ہے کہانی نہیں سنائی، مقصد ہے 1400 سال بعد اس ترقی یافتہ دور اس کسے باپ نو اپنے پتر تے اتنا یقین نہیں جو جمدا کے ڈاکٹر ہے تے وہ ڈاکٹر بن جائے۔ کتنی خوبصورت سچی زبان ہے محمد دی، انہاں تخصیص نہیں فرمائی۔ آج دے دور دی گل ہے 10 سال بعد، 50 سال بعد، 2000 سال بعد محمد مصطفیٰ فرمایا میرے بیڑے وچ جڑا سی او محمد سی۔ ناممکن کو فکر حسین، ناممکن کو ممکن بنا گیا حسین، ناممکن کو ممکن بنا گیا حسین، نہ چیز کو چیز بنا گیا حسین، نہ سجدے گاہ کو سجدہ کرا گیا حسین، ایک فرش محلہ، ایک عرش محلہ، کربلا محلہ صدا گیا حسین، دل دل براق کو بھی سلام کرا گیا حسین، دل میں محمد زبان پہ علی، پانچ تری پانچ نعرے 14 لکھ نعرہ حیدری۔ یہ پہلا بھی محمد، یہ جس دور سے بھی آگے ہو بھی محمد، یہ دا آخری بھی محمد۔ ذاتنا کولوں تسی بڑے بڑے فضائل سنتے ہو تے میں تے ذاتنا جوڑے پردار ہاں، میرے نال سارے چنگے نے، سارے بڑے ذاتر نے۔ اج میرا دل جو میں نویں امام دی تانوں گل سناواں، ہے دل کیونکہ باقی آئمہ کا ذکر تے سارے ذاتر ہی کرتے ہیں، چوتھے امام تک پنجویں امام تک سارے ہی کرتے ہیں، لیکن میرا دل نے میں اس پورے سال اس کوشش کی تھی جو وہ آئمہ سارے ہی محمد نے، سارے ہی علی نے، یہاں سارے کی گل کرنی چاہیے تاکہ ساری بیٹی نمی نسل ہے انہوں انہوں کا پتہ بھی لگے، میرا خیبر خندق تک ہی نران دیے۔ نام محمد، باپ کا نام علی، یعنی محمد تقی علیہ السلام کی گل پر کرنا۔ کتنی عظمت والا امام ہے جڑا آپ محمد ہے تو جدا بابا علی ہے۔ یہ میرا وہ امام ہے جنہ 7 سال کی زندگی ظاہری زندگی منصب امامت سنبھالیا، جو کہ اج کل لائیو پروگرام چلتے ہیں تو دنیا ویکھدی پئی ہوتی ہے تو کوئی گل ایسی پازیٹیو دنیا تک پہنچنی چاہیے۔ 7 سال کی حیات طیبہ وچ منصب امامت میرے نویں امام نے سنبھالیا، یعنی جدو سرکار امام رضا بادشاہ کی شہادت ہوئی 7 سال کا سن ہے میرے مولا، اور سارے آئمہ چوں یہ قلیل ترین مدت حیات ہے میرے مولا دی، سب تو تھوڑی زندگی ہے 25 سال یا 27 سال دور روایت جس میرے مولا کی شہادت ہوئی، باقی سارے آئمہ کو 34 سال، کو 57 سال، کو 63 سال، اس میرے مولا دی سب تو تھوڑی ظاہر ہو جاتی ہے، ورنہ یہ تو اس وقت بھی آن جاتا جب وقت ہی نہ اللہ نے کوئی شے نہیں پڑھائی تو یہ ہاں، لیکن دنیا تے نہ ظہور اور دنیا تو نہ پردہ، اس کا میں تمہیں پیر دس کے میرے مولا تبلیغ دین واسطے مدینے تو بغداد سفر کیتا ہے، چونکہ اللہ انہاں نوں بھیجا ہدایت واسطے، جتھے ہدایت دی لوڑ ہوئی اوتھے پہنچے، سوا لاکھ نبیاں تو چوکے نبی عرب چاہے چونکہ وہ تو ہدایت دی جو کی لوڑ ہے، بے ہدایت چوکے آنے انہوں نے ہدایت دی لوڑ ہے، اس لیے ہاتھ ہی پھیجے میرے امام بغداد جی میں پہنچے ایک بازار اس کھڑے ویکھا کچھ بچے کھیڑتے پہ، امام نے اشارہ کیا وہ بچے میرے مولا کے قریب آ گئے، امام نے درس پڑھا کے آپ تعلیم دینی شروع کی تھی، بچیاں تعلیم لینی شروع کی تھی، اس بیڑے وچ درس نہیں دیوا، کیونکہ پاک محمد مصطفیٰ فرمایا انما بوئس کو معلمن، سب اللہ استاد پڑھا کے بھیجے، میری کلے محمد مصطفیٰ کی گل نہیں، اس بیڑے دے سارے محمد کی استاد ہیں۔ اور جملہ میرا شاید اس مقام پہ آکے میں دوبارہ دوہرا دینا، کائنات دا جڑا پہلا درس ہے جو پہلا درس کائنات وچ پڑھیا
اس پہلے درس دے معلم دا نام علی ہے، شاگرد دا نام جبریل ہے۔ یا پہلا درس دے سبق پڑھایا میرے مولا، سبق دین دا مان پڑھا دے پہن سننا دے پہن، اچانک شور مچیا، ہٹو رستہ چھوڑو، بادشاہ دی سواری آ۔ اس وقت کا بادشاہ مامون اور رشید، اللہ اس نے لعنت کرے، بڑا ظالم یہ، میرے اٹھویں امام کا قاتل ہے، بہت ظالم ہے، اس خاندان عباسی ہے سارا ظالم، ہارون کا پتر۔ سواری آ رہی بادشاہ، لوگ رستہ چھوڑے اور بچے بھی دوڑ کے سائڈ پہ ہو گئے، کسی جگہ پہ محفوظ مقام پہ، میرا امام اس سے مقام پہ کھڑے ہوئے، وہ سواری قریب ہے، اس گھوڑا روک کے اس ڈٹھا، تو سارے چلے گئے، ایک بچہ نہیں، بظاہر بچپن ہے میرا، اس امام والا ڈٹھا بے کیا تھا، بچے تو سارے چلے گئے تو تو کیوں نہیں گیا؟ وہ جملہ یہ ہے جو سارے نس گئے تو کیوں نہیں گیا؟ امام علیہ السلام اس کی اکھ پہ چت پائی، اکھ پا کے میرے مولا فرمائے، پہلی گل ہے جو میرا تعلق کسی نسل والے خاندان نال نہیں، میرا تعلق کرار خاندان نال ہے، فرار خاندان نال نہیں، تے میرے تو دوسری جگہ منتقل نہ ہون دی وجہ یہ ہے جو پہلی گل جو میرے تے کھڑے ہو من نال تیرا رستہ تنگ نہیں ہوگا، دوسری وجہ ہے جو میرے دل وچ گمان ہے کہ تو ظالم نہیں، ظلم نہیں کرے گا، تیسری گل ہے کہ میں تیرا کوئی گناہ نہیں کیتا۔ امام دی فصاحت و بلاغت دیکھی، حیران ہویا بلکہ شرمندہ ہویا، سواری ٹوری سے چلا گیا، امام اس سے بازار سے موجود، الامام و امام ولو کان سبیا، امام امام ہوندا ہے او جس حال اس پہ ہوے، اور اللہ قرآن اس فرمایا کل شائنا شائنا او فی امام مبین، کہ امام مبین وہ ہے جو ہر کائنات کا تمام دے تمام علوم تو واقف ہو رہے، وہ علم غیب ہو بے، علم الرجال ہو بے، علم الانصاب ہو بے، علم البحر ہو بے، علم البر ہو بے، جتنے بھی علوم ہیں وقت امام امام مبین ہو ہے جڑا ہر علم تو واقف ہو بے۔ امام اپنے مقام تے موجود رہے، بادشاہ چلا گیا دریا دے کنارے، بڑی مچھلی نے چھوٹی مچھلی کو دریا کے کنارے تو سٹیا، ایک استفاض آئی بادشاہ کا پالتو، اس حد تو پرواز کی تھی، اس چھوٹی مچھلی نے چند لیا، بادشاہ کے ہاتھ رکھیا، بادشاہ سوچیا وہ بچہ بڑا فصیح و بلی گفتگو پہ کرتا ہی، کیوں نہ میں اس کا امتحان لوا، اس باقی شکار موقوف کیتا، اس مچھلی نو ہاتھ چ لیا، لشکر نو آکھن لگا آؤ واپس چلیے، تے تو واپس آیا نا اسے بازار وچ، ویکھا تے امام اپنے مقام تے پھر کھڑے، اپنے مقام تے کھلوتے، گویا امام منتظر ہن، اس جو اس سائل پھر آوے سوال کرے، تے میں امام اس نو اس دا آئینہ دکھاواں، اس دی شکل دکھاواں جو تو کس مقام تے تو ہے کیا۔ قریب آ کے پھر گھوڑا روکے، گھوڑے ٹوٹ گیا، وہ دے ہاتھ چائی مچھی چھوٹی گئی، میرا حال ہے مینوں سارے ہی بندے جانتے ہیں کہ میں مولوی مریم دا پتر ہاں، تہاڈا اپنا برخوردار ہاں، بے شک میں ایسے کو بولے نہ، لیکن تہاڈا اپنا ہی ہاں، اپنا سمجھ کے تے دعا کر دی، میں تے دعا واسطے آ بسم اللہ دی بات اس آکھیا، بچے تو بڑی فصیح و بلی گفتگو کی تھی، تے مینوں لا جواب تک کیتا، لگ رہا ہے کسی علمی خاندان دا تعلق ہے۔ امام مسکرائے، مسکرا کے فرمایا میرا تعلق اس خاندان نال جس کا دروازہ میرا دادا علی ہے، یہ شہر میرا دانا محمد ہے، حیدری۔ اچھا دس میری مٹھی اچ کیا ہے، ہاتھ اس پیچھے کیتا، مچھی اس لکا لئی، ادا یہ دس میری مٹھی اچ کیا ہے، امام فرمائے دنیا دا بادشاہ اپنے محل تو نکل دے، اس کا ایک پالتو باز ہے، وہ اس نے پنیرے تو اتر دے، اس نے ہاتھ دیا کے پہن دے، وہ بادشاہ دریا تے جاندا ہے، اللہ بڑیاں مچھیاں پیدا کیتیاں جڑیاں چھوٹیاں مچھیاں نو کنارے تک لے کے آندیاں، اور وہ چھوٹی مچھلی بادشاہ دا باز شکار کردا ہے، شکار کر کے پھر بادشاہ دے ہاتھ تے رکھدا ہے،
بادشاہ پھر گھوڑے تے بیٹھ کے اس مقام تے آندا ہے ہن دنیا دا بادشاہ کائنات دے بادشاہ تے سوال کردا ہے میری مٹھی وچ کیا ہے تھوڑا جا جا دے تھوڑا جا دے کیا ہے تیری مٹھی میرے امام مسکرائے مسکرا کے فرمایا میرے دسن کی لوڑ نہیں میں ارادہ کراں کہ مچھی آپ بولے بادشاہ اجے ارادہ کرتا پہ جو مورتی سامنے کراں آواز بلند ہوئی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ واشہد ان علی ولی اللہ واشہد انک محمد ابن علی انت ولی اللہ و امام ربی امامنا میں گواہی پہ دینی اللہ وحدہ لا شریک محمد اللہ دا رسول علی ساڈا امام ہے اور علی دی اولاد چ محمد تقی میرا تے سارے جہان دا امام اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ واشهد ان علی ولی اللہ واولاده المعصومین واشهد ان واشهد انک محمد ابن علی امامنا و امام الکائنات میرے پاک امام تے رب کھولن تو پہلے مچھی میرے مولا دی امامت دی گواہی پیش کر دل میں محمد زبا کی علی بھائی جلی بن مارے اچھا کہ ہے علی بادشاہ حکم دیتا جو نظر بند کر دیا بند کر دو تاکہ لوگ یہاں تک نہ پہنچا سات سال کی عمر میرے اس امام کی پہلی نظر بندی دنیا اعتراض کیا وزیر مشیر اعتراض کیا بھی لوگ کیا میرے دسو تو صحیح جو میں کراں کیا ایک سات سال کا بال منو لاجواب چکیتا ہے ایک وزیر ساتھی ہاں جی نہیں انہاں دا دعویٰ جو سی علم لدنی دے مالک گل چنگی لگتی پی ہے پڑھتے جائیے نا کوئی پریشانی ساتھ دے سونا میرا میرے وقت چ 12 منٹ باقی انشاءاللہ اپنے وقت چھوڑ میں میزبان میں سمجھ نہ پانے کی مجبوری میں پتہ دار ہوں ذاکر چوکے پیچھے پہ بیٹھا تو پھر اور مسئلہ بن جاتا انہوں نے کہ ایک مناظرہ رکھ انہوں نے دعویٰ کہ سیر میں لدنی دے مالک ہاں اسی ہر علم تو واقف ہاں تے مناظرہ کرے تھا نہیں زینش میرے مولا کی ظاہری ہے یاد طیبہ ہے نا سات سال دی عمر میرے مولا کی اس اعلان کروایا پورا بغداد جمع ہو جائے علماء بلائے کرسیاں لگ گئیاں ایک پاسے بغداد بصرہ موصل قرب و جوار دے تمام شہراں دے علماء ایک اس دا بہت بڑا عالم آئی اس دا نام ہے یحییٰ بن اقسم یحییٰ بن یاد کر لو نا کسی وقت شک کرے جب میرے حوالے نہ گل کر لو دے جتنی بھی تواریخ کی کتاباں نے منا کر اہل بیت موجود ہے القطرہ موجود ہے اس کے علاوہ جڑے بھی پاک امام ائمہ دے ظاہر ہے طیبہ سیرت کی کتاباں ان واقعہ موجود ہے بہت بڑا مناظر ایو مناظر اس نے مولا رضا نال بھی مناظرے کیتے اور ہر مناظر اس منہ دے بھار کتھے مولا رضا کتھے اے لیکن چونکہ درباری مولوی ہے اس نے بلایا یا بن اقسم نے تو مناظرہ کرنا ہے کہندے نال ایک سات سال کا بچہ ہے وہ دے نال اس کہتا میں اتنا بڑا عالم
بزرگ آدمی میرا مناظرہ بھی سب بڑے عالم کا طرف آج کیا جو میں جانتا تو نہیں جانتا جو میں ویکھی بیٹھا تو نہیں ویکھیا تیری مہربانی کسی طریقے نال اس نے جواب کری میری عزت نہ بچتی ہے کرسیاں لگ گئی علماء بیٹھ گئے مشاہیر بیٹھ گئے وزرا بیٹھ گئے مشیر بیٹھ گئے دو کرسیاں بادشاہ دے سجدے تے کھبے لگیاں ایک کرسی میرے امام واسطے ایک کرسی جائیہ بن اقسم واسطے جائیہ بن اقسم بھی بہ گیا امام بھی تشریف لے آئے بادشاہ اعلان کیتا کوئی بندہ اس بچے دی تعظیم واسطے نہ اٹھے صرف میری تعظیم کرو میرے علماء دی تعظیم کرو اس تکریم واسطے نہ اٹھنا جو ہی امام دربار دے دروازے تو داخل ہوئے سب تو پہلے بادشاہ آپ اٹھ گیا سب تو پہلے جی بسم اللہ تشریف رکھو مولا تشریف فرما رہے امام نے عین اللہ علی خلال پورے دربار میں بٹھا مولا فرمائیں دے کس کرنا مناظرہ اس آتے جیس کرنا اچھا اور یحییٰ بن اقسم نے مامون والا بٹھا تیادہ جی تسی اجازت دیو کہ میں انہاں تے کچھ سوال کراں میں گل شروع کر دیتی مان لے اجازت دو بادشاہ نو یحییٰ بن اقسم آدھا دو اجازت میں سوال کرا میرے امام فرمایا بادشاہ کس جاہل کو میرے سامنے بٹھا دیا جس کو فن مناظرہ کا پتہ ہی نہیں ہے اس نے کہا جی میں کی جہالت کی تھی مولا فرمایا تیرا مناظرہ میرے نال ہے میرے کولو پوچھو دے کولو تو کیا پوچھنا ہے مولا فرمایا کر سوال اس نے کہا تو سی کرو سوال امام فرمائے دن اے لسان اللہ یاد رکھی جے تو میں بولا پھر تو نہیں بول سکتا تیرے دل حسرت نہ رہے تو کر سوال اس نے کہا میرا سوال ہے بندہ حالت احرام وچ ہو گئے حاجی وچ بیٹھے نے اچھا تشریف فرمانے اور بھی حاجی مالک صاحب کو گھر بھی کھا گئے بندہ حالت احرام وچ ہو گئے احرام بن لگے تے او کرے تا شکار تے اس دا کفارہ کی مولوی خادم کو فقہ دی گل کرنی ہے اس کا کفارہ کی بادشاہ بڑا خوش ہوئے کہ سوال اوکھا ہے انہاں نوں سوال دا جواب نہیں ہونا امام مسکرائے امام مسکرا کے فرمایا تیرا سوال ادھورا ہے پہلے سوال تے مکمل کر اس نے کہا ادھورا کیویں امام فرمایا تیرا سوال نامکمل ہے اس نے کہا کیویں نامکمل امام فرمایا تو وضاحت ہی نہیں کیتی اے جڑے حالت احرام وچ شکار دی گل کیتی اے شکار کس حال وچ کس مقام تے حرم دے اندر ہے یا باہر ہے دن نو ہے یا رات نو ہے پرندے دا ہے یا جانور دا ہے حلال دا ہے یا حرام دا ہے غلام دا ہے یا سن دے پئے ہو ایمان نعرہ حیدری او زادہ جی میرے بڑکیاں نوں وی نہیں پتہ بھی اے گلاں وی ہو سکدیاں امام فرمایا کم از کم ایک بھائی حالت ہے نے سوال دی اور زیادہ تو زیادہ 72 پر تہاڈا قصور نہیں تسی دین لیا باہر نیا کو جتھے دین ملدا ہے تسی اس کو دے نیڑے گئے ہی نہیں اس اگے کون انہاں جواب انہاں ساری حالتاں دے جواب دا پتہ ہے امام فرماتے ہیں کیوں نہیں انا مدینہ تل علم والین بابو ہاں اے میرے درد متعلق کے نانے رسول فرمایا اور رسول فرمایا نہیں اول بھی محمد درمیانہ بھی محمد آخری بھی محمد اے پہلا بھی محمد ہے درمیان والا بھی محمد ہے آخری بھی محمد ہے ایک بندے میرے چھویں مولا سوال کیتا مولا اے پاک پیغمبر دی جو حدیث ہے پہلا بھی محمد درمیان بھی آخری بھی تے اے علی نہیں سارے پاک امام صادق آل محمد مسکرا کے فرمائے بے شک کے سارے محمد بھی ہیں سارے علی بھی ہیں اس کے مولا پھر رسول علی دا نام کیوں نہیں لائے جو سارے کے سارے علی ہیں مسکرا کے امام فرمایا تاریخ کو میں کیویں تبدیل کر سکتا لوگاں بولو غدیر والا ہے کہ علی برداشت نہیں یہ باقی کیویں کر دیں مولا فرمایا ہر حالت کا علیحدہ جواب جے حرم دے باہر کیتا تے ہور کفارہ حرم دے اندر کیتا تے ہور کفارہ جے غلام کیتا ہے تے ہور مولا فرمایا حرم دے اندر غلام اور سردار دی تمیز ہی کوئی نہیں سارے ایک ہیں وقت مکمل ہو گیا میرے مولا تمام حالتاں دا جواب دیتا امام فرمائیں دے آکھے کہ میں سوال کر لاں
اس نے کہا جی بسم اللہ. مولا فرمایا ایک بندہ گھروں نکل رہا ہے, وہ دی سامنے مکان تے نظر پوندی, اتھے ایک مزدور کھڑی, او اس مرد واسطے اس وقت غیر محرم, جدو دوپہر نو گھر آندا ہے تو اس دے واسطے او محرم ہو جاندی, عصر ویلے پھر نہ محرم, مغرب ویلے پھر محرم, عشاء دے ویلے پھر نہ محرم, فجر دے ویلے پھر محرم, اے دس کیویں ہو سکدا ہے؟ کدے علمی گلاں نہیں سنیا کرو. اس نے جی توبہ, میں نے یہ پتہ میں تے تہاڈے باپ دے کولوں بھی کوئی 50 مناظرے ہریا کی کرا, میری روٹی لگی ہوئی, بڑے کریم نے انہاں دی لوگ مدا کرن تاں وی روٹی ملدی ہے, انہاں دے خلاف ٹھونکن پندے تے تاں وی روٹی ملدی ہے, اے بڑے لچ پاس. اس نے کہا مولا تسی فرماؤ کیویں ہو سکتا ہے؟ امام فرمایا جدو بندہ گھروں نکلیا سامنے نظر پئی مزدور تے, او کسے دی کنیز آئی, اس دے واسطے نہ محرم آئی, دوپہر نو واپس آیا اس کنیز نو خرید لیا, اس دے واسطے محرم بن گئی, پھر اس نے اس نو آزاد چا کیتا, اس واسطے پھر نہ محرم ہو گئی, پھر اس نے دوسرے وقت اس نال نکاح کر لیا, پھر اس واسطے محرم ہو گئی, پھر اس کو ہار کیتا طلاق کی شکل میں, علماء کو جس گل سمجھن جب اس کو کیتا یہ نکاح نہیں طلاق دیتی, اس واسطے پھر نہ محرم ہو گئی, پھر اس رجوع کر لیا پھر محرم ہو گئی, قدمہ تے ہاتھ مار کے آدھا من گیا علم تہاڈے بوئے تے جڑا نہ مننے وہ حرام زادہ ہے. اتنا دین نو پھیلان والا گھرانا, اس دین پیچھے کسی نبی دے پتر نے رولے جی میں علی دیاں تھیاں رولی, ہمیشہ موسم کی گل کی, وقت کی گل کی, میری حاضری ہو گئی, مولا قبول فرماوے تیرا گھر ہے. 38 ہجری علی مولا دی شان کوفے دیاں عورتاں دے اصرار تے علی مولا تطہیر دے پردے چ رہن والیاں نو مدینے کوفے بلایا. اے میں جلدی نال ایک ایک جملہ کے تے میں مضمون تک پہنچا. 2 سال میں یہ سہنی کوفے رہی, بہت ساری شاگردان میری پاک عظمت والی سہنی دی جنہیں قرآن پڑھیا, دین دی تعلیم حاصل کی, شریعت سمجھی. 40 ہجری میرے مولا امیر علیہ السلام کی شہادت ہو گئی, 5 مہینے امام حسن علیہ السلام کے خلاف فتح زمانہ, حسن مولا کے حالات وہ بن گئے جو مولا نے کوفے نو چھوڑن کا فیصلہ کیتا اور واپس مدینے جانے کا ارادہ کیتا. ان شاء اللہ کسی کو وطن نہ چھٹے, وطن بہت چنگی شہر جی کو رحم دے دیتے, پھر جتنے بندہ آ کے رہے اللہ کرے اتنے امن رہے, پھر وہ مقام نہ چھوڑنا پوے. کوفہ سے خبر گردش کرنے لگ پی جو علی دی اولاد واپس مدینے جا رہے ہیں, سارے شاگرد مولا حسن کو لائے, شاگرد نہ پاک موسم حسین کو, ایک شاگرد نہیں میری عالیہ سین دی جس کا نام ہے سالبیا, کوئی مضمون نہیں جو تھی سنیا ہوا, ایک قرآن ہے ایک قرآن روز پڑھو تو یہ تاثیر نہ ملی. سالبیا پاک سینڈ قدمہ تک رکھا رو پیا دی مختومہ, چنگی گل تو یہ ہے جو تھی واپس نہ جاؤ گا, تھوڑے نال شہر بڑا سونا لگتا ہے. سینڈ رو پی سینڈ فرمایا سالبیا تو انصاف نہیں کیتا, جس شہر میرے بابے علی نو میرے بابے علی کی شہادت کے شہر چ ہوئی, ہوں ساڈا اتنے کون ہے؟ تو مخدومہ کرنا واپس بھی آ سو دوبارہ کوفے آ سو. سر سینڈ فرمایا اس کا فیصلہ میں نہیں کر سکتی, اس کا فیصلہ حسین کر سکتا. میں بہت تیز نال منزل تک پہنچ گیا, حسین مولا دے کولا گھر چپت کے روندی اکھاں نال سوال کیتا, مولا تسی واپس مدینے پہ جاندے ہو کدا کو ویلا سے تو تسی دوبارہ کوفے آ سو؟ امام فرمایا ہاں سال دیا بس تے مولا میرے گھر آ سو. امام فرمایا وعدہ ہو گیا تیرے گھر بھی ایسا, مگر سال دیا اللہ کرے تو میں پہچان جاؤں.
مولا کدو اسو امام فرمایا 61 ہجری 13 محرم مغرب دی نماز دے بعد میں حسین دے گھر تو سا قدیمی عزادار موجود ہو اے دھرتی عزاداری واسطے مخصوص ہے تو دسن دی لوڑ نہیں آگے مدینے میرے مولا مدینے آگئے 50 ہجری مولا حسن ظاہر اللہ مولا شہید ہو گئے 60 ہجری 28 رجب میرے مولا نے مدینہ چھوڑیا 61 ہجری رجب چڑھیا کربلا ٹٹھا علی دیاں دیاں سرخ چند ویگ کے زہرا دیاں دیاں جنگل چ بیٹھ کیتے چند چڑھ گیا 61 ہجری دا سال پیا دا وعدہ قریب آ گیا تیاری شروع چ کیتے سی انتظار بھی کر دیے سال میں دا شوہر جڑائی اس دا نام ہے خولی اللہ اس لعنت کرے جدو میں محرم کا چند چڑھیا تے فوجا بٹھی ہومن لگ پیا اس دا شوہر گھروں آلہ تے ہر جنگ تلوار تی چا کے پڑیا آدھی کن تیارے آدھے کربلا نینوا پہ جانا کیوں اتھے ساڑھے بادشاہ دے دشمن نال جنگے میں ہمیشہ ادب دی ذکر کیتی کوئی لفظ ایسا نہیں آکھیا جدے وچ آل محمد دی توہین ہوئی ہوئی ساڈے بادشاہ دا دشمن اس دے نال ساڈی جنگ ہے اس اگے خیال کریں تیرا بادشاہ شام دا رہن والا شامی جدوں وی کسے دا گھر برباد کیتا کسے شریف دا گھر برباد کیتا کسے مظلوم تے ظلم نہ کرے او ٹر کے کربلا سال دی تاریخاں جنہاں شروع کیتیاں 2 محرم 3 محرم 4 محرم دن گزرتے گئے اس کی امید نزدیک آتی گئی اشتیاق بدتا گیا دا محرم دے دیگر حسین گھوڑے تو لتھا مسلمان حسین نو شہید کر کے نماز جمعہ پڑھی نماز نو مار کے لوگ نماز پڑھی یار محرم دن چڑھیا مسلمان اپنے دفنائے اولاد زہرا نو تپتی ہوئی ریت کے چھوڑ کے کربلا تو کوفے ڈر گئے بہت جلدی گئے سن سانا تے سوار جڑے میرے امام حسین علیہ السلام دے سارا لسان گئے او خولی ملون دے ہاتھ تے چاہی جائے لگ ٹر پہ کوفے دے باہر پہنچے 11 محرم مغرب دے پہلے کوفے دے شہر دے باہر پہنچے بازار سجدے رہے زہرا دیاں اڑکدیاں رہیاں سج گئے بازار سج گئے دربار پیشی ہوئی 12 محرم نو 13 محرم دا دن نہیں سفر نہ کیتا ارادہ فیصلہ ہویا جو کل 14 محرم نو کوفہ و شام والے پاس گھر سن میں تاریخ پہ پڑھنا ترتیب دے نال پڑھنا عمر ابن سعد نے نا جنہ جنہ دے کول سر ہن انہاں نے کہ سارا اپنے گھر چ لے جاؤ حفاظت وچ رکھا ہے اے بادشاہ دے دشمن دے سارے نال کھولی مغرب دی نماز تو بعد سر چایا اندھیرا ہویا تے اپنا بوا کھڑکایا سی ہن اس نو پتہ ہے جو میری بیوی مومنہ ہے امام دے سر نوں اللہ جانے اس کس حالت وچ پکڑے آرام تے احترام نال تے نہیں پکڑ سکدا نا اس پکڑے اپنی ابا اتنے دیتی سر لکا کے بوا کھڑکایا سال گیا بوا بولے وے کیا خولی آگے ہاں وے کیا دی تیرے کپڑے آتے تیرے لباس تے خون گیا ہے آدھا جنگ ہی نا جنگ چا لوگ مارے بیندے کسے مقتول دا خون لگ گیا ہو سی اون میں آباد سبا کے میرے مولا دا سر سر پہ لب دائے جگہ کو جتے میں مولا دا سر رکھا اس نو اپنے پورے گھارے جو ہور کوئی محفوظ جگہ نہیں لبی اس آکے میرے مولا دا سر صندوق کے جزب ہے او تو ڈھگن بچے آپ سمجھے سال بھی اپنے کمرے چھے اد رات دا ویل ہے سال بے دے کرنا تے آواز آئی ایک مستور دے بین بلندن دونوں کت کت روما تانو دار الامار اپنی چھت سے روما تانو مسجد کوفہ دے محراب چ روما تانو میں تنت البقر